بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين مجالس شهر رمضان المجلس 29 هذا اليوم مجلس الدرس 59 درس 59 في التوبة ولله الله سبحانه وتعالى መመለስን በተመለከተ የሚዳስስ የሆነ ርዕስ ነው። ተውባ ብዙ መስፈርቶች አሉት። እነኚህን መስፈርቶች ከተሟሉ አላህ Subhanahu Wa Ta'ala ማንኛውንም ሰው ተውባውን ይቀበለዋል። ከወንጀሉ አላህ Subhanahu Wa Ta'ala ይቅርታ ተጠየቀ አላህ Subhanahu Wa Ta'ala ይቀበለዋል። ይሄ ተውባ الله سبحانه وتعالى بهلم سولاي قدتا يادرقونه وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون إيا الله سبحانه وتعالى أمان يتلو دا الله سبحانه وتعالى يملسوا ذن تملسوا يا الله سبحانه وتعالى يا ملك يا سلالة بيت رئيسنا الحمد لله الذي نصب من كل كائن على وحدانيته برهانا كان الله سبحانه وتعالى يقبو بتنيا لما هونو ቡርሃን መረጃ ያቆመ ለሆነው ጌታ እያንዳንዱ መخلوቃቱ አላህ Subhanahu Wa Ta'ala ብቸኛ ጌታ መሆኑን ያመለክታልና ማለት ነው። وتصرف في خليقته كما شاء عزا وسلطانا وتصرف የሚያስተናብር የሆነው ጌታችን አላህ ምስጋና ይገባው في خليقته በፍጥራኑ ላይ كما شاء እንደፈለገው ማለት ነው። በሚፈልገው መልክ عزا وسلطانا كبرن بتملكته سلطان بتملكته دفلقه تصرفهم يدرجوا الله نو واختار المتقين فوهب لهم امنا وايمانا متقوتين الله يميفروا سوتين مرطاچو فوهب لهم للناس سطاچو امنا سلامنا سطتان وايمانا ايمانንም سطاچو الله سبحانه وتعالى متقوتين معناتنا وعم المذنبين بحلمه ورحمته عفوا وغفرانا وعم عقف الله سبحانه وتعالى المذنبين وانجلنا يهونوا سوچن بحلمه شاي بمهون وچلوتاونا ورحمتي باذنته عفوا يكرم مالت وغفرانا لا وانجلاتو مهرت بملقس كلهم عقف بهونه ملك مالت ነው አይ እገሌ ተብሎ የሚለይ ሳይኖር ሙዝኒቦችን ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala በህልሙ በችሎታውና በእዝነቱ بعفو يقرأ مالتنا وغفرانا مرات وملقس يقفى هنا جيتنا الله سبحانه وتعالى كلهم يدرسنا ومالتنا ولم يقطع أرزاق أهل معصيته جودا وامتنانا الله سبحانه وتعالى على قرطم سيساين السنة يمون الجلون سوتن سيسايتون على قرطم باتهم جودا وامتنانا يملقسنا يميشرك مهون على قرطم باتهم سيسايتون مالتنا الله يمون الجلون سوتن مالتنا روح أهل الإخلاص بنسيم قربه الله سبحانه وتعالى يا إخلاص بالبيتوچن رفت انداغنيو ادرغواتشو علمالتنو بنسيم قربه ودا الله سبحانه وتعالى بمي قربو يمي قربو بمهون بذه نفاس مالتنو رفت انداغنيو ادرغواتشو علمالتنو روح أهل الإخلاص روح بمعنى أراح مالت رفت እንዳገኙ አድርጓቸዋል የኢኽላስ ባለቤቶችን ቢነሲሚ ቁርቢሂ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚቀራረቡ በመሆን በዚህ በሚነፍሰው ንፋስ ረፍት እንዳገኙ አድርጓቸዋል وحذر يوم الحساب بجسم كربه يوم الحسابንም አላህ Subhanahu Wa Ta'ala እንዲሁ አስጠንቅቋል بجسم كربه ግዝፈት ያለው በሆነው ሐሳብና ጭንቀት ማለት ነው አስጠንቅቋል وحفظ السالك نحو رضاه في سربه وحفظ السالك يميغبا يهونن سو الله تطبقال نحو رضاه يا الله سبحانه وتعالى ودتا دماغنيت في سربه بميغوازبت منغدو لاي الله سبحانه وتعالى يا الله ودتا لماغنيت بمنغد لاي يميغواز يهونن سو በገባበት መንገዱ ላይ አደጋ እንዳይደርስበት الله سبحانه وتعالى ይጠብቀዋል ነው وحفظ الله تطبقال السالك የገባ የሆነን ነህወ ሪዳሁ የአላህ ውደታን ለማግኘት ማለት ነው في سربه በሚያደርገው ጉዞ ላይ ማለት ነው وأكرم المؤمن الله مؤمن أمانين أكبرال
إذ كتب الإيمان في قلبه بلبولاي إيمانا بصافنا بوسنا جزية مالتنا حكم في بريته الله سبحانه وتعالى بفطران لي وساني والسنان فأمر والسنان لم ميدان يوم السنو حكم في بريته فأمر عزز ونهى كلام من دالة فطران هلو يميدان يوم السنو نامالتنا وأقام الله سبحانه وتعالى أقمال بمعونته بأجزاو ما ضعف يدكمنا وها أجوتام يدكم يهون مالتنا ضعفنا وها تمساسي مالتنا دكما يهونن بالله سبحانه وتعالى እገዛውን በመቸር ቀጥ ብሎ እንዲቆም ያደርገዋል ማለት ነው እንዲጠናከር ያደርገዋል وأيقظ بموعظته من غفل وسهى الله سبحانه وتعالى በተግሳጹ በሚሰጠው ተግሳጽ ማለት ነው በሚመክረው ምክርና በሚሰጠው ተግሳጽ አይቀባም አነቃቅቷል من غفل የዘነጋንና የወሰሃ የረሳ ይሆነን ودع المذنب إلى التوبة لغفران ذنبه ወንጀል የሚሰራን ሰው አላህ Subhanahu Wa Ta'ala ተጣርቷል إلى التوبة توبة ያደርግ ዘንድ لغفران ذنبه ለወንጀሉ ምህረት ይደረግለት ዘንድ رب عظيم لا يماثل الأنام ታላቅ ኃያል የሆነ ጌታ ነው لا يماثل الأنام ከመخلوقات ጋራ የማይመሳሰል የሆነ وغني كريم እጅግ በጣም ሀብታምና ቸር የሆነ ጌታ ነው لا يحتاج إلى الشراب والطعام ምግብና መጠጥ የማይፈልግ የሆነ الخلق مفتقرون إليه فطرانوች በአጠቃላይ ወደሱ ይከጅላሉ على الدوام ዘላለም ምን ጊዜም ወደሱ ይከጅላሉ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ومضطرون إلى رحمته የተገደዱም ናቸው የአላህን እዝነት ለማግኘት في الليالي በሌሊቶቹም ውስጥ والأيام በቀናቶቹም ውስጥ የአላህ Subhanahu Wa Ta'ala እዝነት ለማግኘት ፍጥራኖች ይገደዳሉ አላህ ግን غنيና كريم የሆነ ጌታ ነው أحمده حمد عابد لربه ጌታውን የሚያመሰግን የሆነን ሰው ምስጋና አመሰግነዋለሁ معتذر إليه من تقصيره وذنبه ከወንጀሉና ካጓደለው ነገር ጌታውን ይቅርታ የሚያደርግ የሆነን ሰው ማመስገን አመሰግነዋለሁ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة مخلص من قلبه كلبو ጥርት አድርጎ ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ በሐቅ የሚመለክ አምላክ የለም ብሎ የወሰነ ሰው የምስክር ቃል ተመሳሳይ በሆነ መልክ የምሰጣለሁኝ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة مخلص ያጠራ የሆነን ሰው ሸሃዳ من قلبه ከልቡ ማለት ነው وأشهد أن محمدا عبده ورسوله المصطفى من حزبه صلى الله عليه وعلى أبي بكر خير صحبه وعلى عمر الذي لا يسير الشيطان في سربه صلى الله عليه بنبي عليه الصلاة والسلام يا الله صلاة يورد وعلى أبي بكر بأبو بكر لاي خير صحبه مرتبونه بالنجراتو لاي مالتنا مرتبونه بالنجراتو لاي وعلى عمر بعمر ملاي الذي لا يسير الشيطان شيطان يماهر سيهون في سربه عمر بميغوازبت غدانا لاي مالتنا وعلى عثمان الشهيد شهيد بونت عثمان ملاي عنده يورد لا في صف حربه በጦር ሰልፍ ላይ ሳይሆን የተገደሉት ማለት ነው ጦር ላይ ሳይሆን የተገደሉት ያው ቤታቸው ስለሆነ ነው وعلى علي بعلي ላይ معينه في حربه በጦር ላይ መልእክተኛውን ያግዟቸው በነበሩት በአልይ ላይ وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه وسلم تسليما እንደውም ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም በተከተሉት ላይ وعلى وأصحابه በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ባልደረባዎችም ላይ ومن اهتدى بهذه وسلم تسليما የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መመሪያው አድርጎ በያዘም ላይ የአላህ Subhanahu Wa Ta'ala ሶላትና ሰላም ይውረድ اخواني ወንድሞቼ ይላሉ اختموا شهر رمضان بالتوبة إلى الله من معاصيه والإنابة إليه اختموا ቋጩት ማለታቸው ነው ቋጩት ዝጉት ጨርሱት ማለታቸው ነው شهر رمضان يا رمضان ور ጨርሱት بالتوبة إلى الله وإلى الله بمملس وإلى الله من معاصيه የተለያዩ ወንጀሎችን ከመስራት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala በመመለስ ማለት ነው የተለያዩ ወንጀሎችን መስራትን በመተው ወደ አላህ በመመለስ ወንጀሉን ጨርሱት ማለት ወሩን የረመዳን ወር ጨርሱት اختموا ጨርሱት شهر رمضان يا رمضان ور
بالتوبة توبة ومادرك إلى الله ودى الله من معصيه الله سبحانه وتعالى كما وانجل بمتى ودى الله بملس يا رمضان ورد شرسوت والإنابة إليه ودى الله سبحانه وتعالى بملسم بفعل ما يرضيه الله يمسدستو نجر تكبره ومادرك فإن الإنسان يسولد لا يخلو أياجل منا من الخطأ كسيتتنا والتقصير كما قادل وكل بني آدم خطاء يا آدم نجس باتقالي تساساتو تناتشو نيساساتالونا وخير الخطائين نجرجن كميساساتو سلو بدرجة يميبلتوت التوابون توابو تناتشو تملاشو تناتشو مالتنو وقد حث الله في كتابه الله سبحانه وتعالى بقرآن برقت قسكسا أدرقال وحث النبي صلى الله عليه وسلم ملك يوم عليه الصلاة والسلام قسكسا أدرقال في خطابه بني قراتشو على استغفار الله تعالى الله سبحانه وتعالى مهرة متيك عند اللبننا والتوبة إليه ودا الله سبحانه وتعالى من ملس عند اللبن ملك عليه الصلاة والسلام بني قراتشو قسكسا أدرقال فقال سبحانه الله عز وجل من دي سلقلطان وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاء حسنا إلى أجل مسمى وأن استغفروا ربكم جيتاتون مرت أيكو إلى ثم توبوا إليه كذام ودرس ودى الله سبحانه وتعالى تملسوا يمتعكم متاء حسنا ينك هذا الرقاتشو الله سبحانه وتعالى ملكام هيوتن اندي تنورو يا درقاتشو لنا إلى أجل مسمى اسكت وسنة جزي درس ملكام هيوتن اندي تنورو يا درقاتشو يني متادرقو كوانا ጌታችሁን ምሕረት የምትጠይቁ ከሆነ ወደ ጌታችሁ ወደ አላህ የምትመለሱም ከሆነ يمتعكم نعم متاعا حسنا መልካም ህይወትን نعم እንድትኖሩ ያደርጋችኋል الى اجل مسمى እስከተወሰነ ጊዜ ድረስ ويؤتي كل ذي فضل فضلهم ويؤتي الله سبحانه وتعالى ይሰጣል ይለግሳል كل ذي فضل ለችሮታ ባለቤቶችም فضله ችሮታውን الله سبحانه وتعالى ይለግሳል وإن تولوا جنا كذي يمتشيشنا يمتافقفقوك هنا فإني أخاف أني بنانت لا إفرار لا تشوهله عليكم بنانت لا عذاب يوم كبير يتلقون كنكتات إفرار لا تشوهله وقال تعالى ذكرتني القرآن أنكز انده على الله سبحانه وتعالى قل إنما أنا بشر مثلكم قل بل إنما أنا بشر مثلكم أني عندنا أنتو سونا بل يوحى إلي رأي مجلس اللي يونكم عندنا أنتو سونا بل أنما إلهكم إله واحد أملاكاته أن أملاك بتشانو يمل رأي مجلس اللي سهون عندنا أنتو سونا بل فاستقيموا إليه ودرسوا ودى الله سبحانه وتعالى نعم قد تنجون منجد ودى الله سبحانه وتعالى يميادرس يونون قد تنجون منجد سكتلوا فاستقيموا نعم قد تنجون منجد سكتلوا سلوهنم قد تنجون منجد سكتلوا إليه ودرسوا ودى الله سبحانه وتعالى يميادرس يونون منجد مالنو واستغفروه مهرتنم تأيكوت وقال تعالى وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون أمان يوتي هلاتهم ودى الله سبحانه وتعالى تملسوا إلى وتوبوا تملسوا إلى الله ودى الله جميعا هلاتهم أيها المؤمنون أن أنت أمان يوتي لعلكم تفلحون تدنوا زند على الله سبحانه وتعالى وقال سبحانه يا أيها الذين آمنوا أن أنت أمان يوتي توبوا إلى الله ودى الله سبحانه وتعالى تملسوا توبة نصوحا ونتنيا توبا بما سجنت ودى الله تملسوا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم جتاتوا الله سبحانه وتعالى وجلوا تاتون يسرز الله تعالى ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ويدخلكم يسقباتوا جنات جنة وتوز تجري كميف السباتشو من تحتها كسروتاتشو الأنهار وانزوش جراتوش وقال تعالى إن الله يحب التوابين تملاشوشنا الله سبحانه وتعالى يوداتشو ويحب المتطهرين راساتشون كتيف أدراجتوش يمياز أدوتنم الله سبحانه وتعالى يوداتشوال والآيات في ذكر التوبة توبان بتملكة يمتوي هنا أنكزوش عديدة بركة وشناتشو وأما الأحاديث النبي عليه الصلاة والسلام حديث بتملكة فمنها أن الأغر ابن يسار المزني رضي الله عنه قال الأغر ابن يسار المزني يتبالى الصحابي يذكر حديث الجنال قال يا الله ملك تنيام من بلوال قال النبي صلى الله عليه وسلم يا أيها الناس توبوا إلى الله
واستغفروه فإني أتوب في اليوم 100 مرة رواه مسلم الأغر بن يسار المزني رضي الله عنه قال إيه صحابي هلال الله سراون يدلتنا يا الله ملكتني عليه الصلاة والسلام من دبلوال يا أيها الناس إن أنت سوى شوي توبوا إلى الله ودى الله سبحانه وتعالى تملسوا واستغفروه الله سبحانه وتعالى مهرت تيقت فإني إنيالو أتوب في اليوم باندي كنوس ودى الله سبحانه وتعالى ملسا لو توبة درقال له 100 مرة متو قزيالو رواه مسلم إمام مسلم يزقبت يونا حديث مالتنا مع أنه المعصوم من رب العالمين ملكتني عليه الصلاة والسلام الله تبقاتشو إيالا بكنوس متو قزي توبة درقال له بلوال ملكتني عليه الصلاة والسلام مالتنا وذلك تشريفا وتعليما تشريعا وتعليما لأمته لانو يقول من النو لأماتشو تشريع نو أماتشو لما استمرنو نعم فالعدد المراد منه الإشارة للكثرة وليس المراد الحصر فيه متو قزي أدرقال له مالتاتشو بزو قزي يادرقو اندنبرا لما تقو منجي قدب يتدرق عيد اللم يلال قدب يتدرق عيد اللم كما تبلاي مجمر عندي سواء يشلم كذا مكانس يشلم مالت عيد اللم بتشا ببزات يتقم اندنبرا لما سايتنا ومالتنا وعن أبي هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول أبو هريرة الله سراكون يريد لا تونا من لالو سمعت رسول الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا سمعت الله لالو يقول سيلو إني لأستغفر الله سبحانه وتعالى مرة تأيق الله ملكنا عليه الصلاة والسلام وأتوب إليه ودى الله سبحانه وتعالى أملس اللهي في اليوم باندك أنوس أكثر من 70 مرة كسبا بلاي مالت كسبا ببزا كسبا بلاي باندك أنوس توبة درقال له بلو ملكنا عليه الصلاة والسلام تناقروا على مالتنا الله نمرت تيقال له إنهم ودى الله سبحانه وتعالى ملس له رواه البخاري يزقبوت مالتنا قدم عند مسلم زقبا بكأنوس متو قزين استغفار عندما يدرقنا ودى الله سبحانه وتعالى عندما يملسون برياسايا ይሄ ደግሞ ከሰባ በላይ ይላል ስለዚህ ምንድነው በብዛት ይገለገሉ እንደነበረ ይጠቁማል ነው እንጂ ቁጥሩ ሐصر የለውም ገደብ የለውም ማለት ነው ظاهر الكلام ይላሉ يطلب المغفرة ويعزم على التوبة بأي صيغة كانت ማንኛውንም ቃል ይገለገላሉ ማለት ነው የምንረዳው ይላል ሲፋርም ሲያደርጉ ወይም ደግሞ توبام ሲያደርጉ ማንኛውንም ቃላት ይገለገላሉ ይላሉ ከፊል ዑለማዎች ከፊሎቹ ደግሞ አይደለም አሉ يحتمل أن يكون المراد قول هذا اللفظ بعينه يعني أستغفر الله وأتوب إليه ይላሉ ማለት ነው ምክንያቱም ያሉት መልእክተኛው عليه الصلاة والسلام لا أستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من 70 مرة سلالو أستغفر الله وأتوب إليه أستغفر الله وأتوب إليه يميلون قال يجلجلالو مالتنا ይሄን ራሱን ይደጋግማሉ ማለት ነው ያላሉ ሌሎች ደግሞ በማንኛውም ቃል ይሆን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የአላህን ምህረት ይጠይቃሉ እንዲሁም ደግሞ ወደ አላህ ይመለስባቸው የሆኑ ቃላቶችን ይጠቀማሉ ማለት ነው ያሉም አሉ وعن أنس بن مالك رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم أنس بن مالك ስራቸውን አላህ ይወደላቸውና እንዲህ ብሏል يا الله ملكتنا عليه الصلاة والسلام من يلالو لله أشد فرحا بتوبة عبده حين يتوب إليه من أحدكم كان على راحلته بأرض فلات لله الله سبحانه وتعالى أشد بتم يبرتانو فرحا بستو بتوبة عبده عن دبارو توبة سادرك سملس الله مدسته الجوتام يبرتانو دستو مالتنو حين يتوب إليه ودى الله سبحانه وتعالى عن دباريو بمن ملس جزء من أحدكم كان دسو دستا يبلت الله يدستال كان يهونسو على راحلته بمقواقوا جولي بأرض فلات مدر بدلي مالته أرض فلات ولو مالت ليس حوله أحد من ما ينسو يما يجنبت لا ماء ولا طعام وها مجب يما يجنبت مدر بدلي بمقواقوا جولي يهونسو مالتنو فانفلتت منه كزم مقواقوا جو
ጠፋችበት ማለት ነው فانفلتت بمعنى ضاعت ጠፋች ማለት ነው منه ከዚህ ሰው ማለት ነው وعليها በመጓጓዣው ላይ طعامه ምግቡ አለ ተጭኗል ማለት ነው وشرابه መጠጡም አለ ተጭኗል فأيس منها እና ፈለጋትና فجعل يطلبها فلم يجدها ማለት ነው አፈላለገ አላገኛትም ከዛም فأيس منها ተስፋ ቆረጠ ማለት ነው እንደማያገኛት ተስፋ ቆረጠና فأتى متى شجرة كونت ዛፍ ጋር መጣ فضجع في ظلها كزافا طلا سر ተኛ ማለት ነው وقد أيس برغت ተስፋ የቆረጠ ሲሆን من راحلته ከግመሉ ተስፋ የቆረጠ ሆኖ ዛፍ ስር በመምጣት ተኛ ማለት ነው ያው በሞት የወሰነ ሆኖ ማለት ነው እንደሚሞት የወሰነ ሆኖ ዛፍ ስር መምጣና ተኛ ማለት ነው فبينما هو كذلك በዚህ ሁኔታ ላይ እያለ إذ هو بها قائمة عنده ቀናሲል በጣገቡ ቆማለች መጓጓዣው ግመሉ ማለት ነው فأخذ ያዘ بخطامها ገመዷን ሰንሰለቷን ገመዷን ያዘ ማለት ነው ثم قال ከዛም ማለ من شدة الفرح ከደስታው መበርታት የተነሳ በኃይል ከመደሳቱ የተነሳ ምን አለ اللهم أنت عبدي وأنا ربك الله وياله أنت عبدي أنت يني بارانه وأنا ربك وني أنت جيتاني على مالتنا يعني فقلب القضية قدامن قلبابته مالتنا يفلقوا اللهم أنا عبدك وأنت ربي مالتنا يفلقوا نقرقن قدامن بتقران يدرقونا قلبتونا اللهم أنت عبدي الله أنت يني باريانا هلا يقول من النوم من شدة الفرح وأنا ربك إني أنت جيتانا نيالا مالتهم أنت يني باريانا إني أنت جيتانا نيالا أخطأ تساسات من شدة الفرح أجيك بطام كمدسته يتنسى مالتهم هذا فرح عظيم يعني فرح بالحياة بعد الموت مالتنا بموت وسنو زافر تنيتو يمي بلاو نقر يلا يمي تطاو نقر يلا አካባቢው ላይ ምንም ነገር የለም ምድረ በዳ ነው በሞት ወስኖ የተኛ የሆነ ሰው ከዛ ቀና ሲል ግመሉ ጣገቡ ንብረቱ እንደተጫነ ማለት ምግቡ መጠጡ እንደተጫነ ተገትራ ሲያገኛት ምን አይነት ደስታ ነው ኃይለኛ ደስታ ነው የሚደሰተው ማለት ነው ስለዚህ ከአንደበቱ የሚወጣውን ቃል ከአንደበቱ የሚወረወረውን ቃል ራሱ መለየት አልቻለም ማለት ነው ቀድያውን ጉዳዩን ገለባበጠው ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala አንተ የኔ ባሪያ እስከ ማለት ደረሰ ማለት ነው እኔ አንተ ጌታ ነኝ እስከ ማለት ደረሰ ማለት ነው رواه مسلم ኢማም ሙስሊም የዘገቡት የሆነ ሐዲስ ማለት ነው እና አላህ Subhanahu Wa Ta'ala ይሄ ሰው ከሚደሰተው ደስታ ይበልጥ ይደሰታል አላህ አንድ ባሪያው ወንጀል ሰርቶ ጥፋት አጥፍቶ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ሲመለስ አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ ይበልጥ እጅግ በጣም ይደሰታል ማለት የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ተናገሩ ማለት ነው ወኢንማ يفرح አላህ Subhanahu Wa Ta'ala የሚደሰተው ወኢንማ يفرح سبحانه بتوبة عبده عند ባሪያው ሲመለስ አላህ የሚደሰተው لمحبتي الله ስለሚወድ ነው للتوبة توبان يميود جيتا سلهونه مالت والعفو يكر مالتن يميود جيتا سلهونه ورجوع عبده إليه بارا ودسم ملسون سلم يود مالتنو بعد هربه منه كالله سبحانه وتعالى كششبه على مالتهم عند بارا كالله سبحانه وتعالى كششنا كفقفقبه على ودسوس ملس الله سبحانه وتعالى بتام يدست المالتنو وأنا أنس وابن عباس رضي الله عنهم أنس وابن عباس رضي الله عنهم الله صلاته ونريد لا تونا أنسن عندنا عبد الله بن عباس ملتنا رضي الله عنهم يلو أن رسول الله صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى مركتنيا قال النبي لو أن لابن آدم يا آدم لج واديا عندي شلقو بنورو من ذهب كورق مالتنا عندي شلقو ورق بنورو أحب يودال أن يكون له واديان هولت اندي التي يودال هولت شلقو ورق اندي التي يودال مالتنا عندي شلقو ورق ያለው ሰው ሁለት ሸለቆ ወርቅ ቢኖረው ይመኛል ማለት ولا يملأ أي ملام فاه يا آدم اللج عفون لمولاو أي شلم إلا التراب آفر انجي ليلا لمولاو أي شلم قالوا ملك النيو
عليه الصلاة والسلام أفرنجي ليلا أي مولاهم دون لا يلا من نجار مي مولا إلا ما وزاو قبر سيجا بانجي مالتنو ويتوب الله على من تاب ويتوب الله سبحانه وتعالى توبة يادر قال الله سبحانه وتعالى يقر يلال يقبلال مالتنو الله سبحانه وتعالى يقر يلال يقبلال مالتنو على من تاب هنا يتفلقوا توبة وميادرق وده الله سبحانه وتعالى يمين ملس بهنا سولاي الله سبحانه وتعالى يقر يلال نو يميلوت ملك تنيو عليه الصلاة والسلام قريه يسولج نعم يسولج عندي شلقو ورق بنورو عندي شلقو ورق بنورو ليلة ሁለተኛ ሸለቆ ይመኛል ማለት ነው የሰው ልጅ ምኞት አይደክም ማለት ነው ምኞቱ አይደክምም ሱብሃንአላህ የሰው ልጅን አፍ የሚሞላ የሆነው ቱራብ ብቻ ነው ሊሞላው የሚችለው ቱራብ ብቻ ነው ሊሞላው የሚችለው እና ويتوب الله على من تاب يتملس የሆነን ሰው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የተመለሰ የሆነን ሰው አላህ Subhanahu Wa Ta'ala ይቅር ይለዋል ነው لو أن لابن آدم واديا من ذهب أحب أن يكون له واديان أي من ذهب مالتنا أهنم هلت ورق ما أنه هلت شلقو ورق اندنورو يمنيال يسولج مالتنا ولا يملأ فاه مالت أي فمه مالتنا عفن أي ملاوم يسولجن عفن أي ملاوم إلا التراب تراب انجي مالت تراب انجي أي ملاوم إيه مالت مدنو كناية عن الموت مالت كناية عن الموت يعني لأنه مستلزم للامتلاء فكأنه قال لا يشبع من الدنيا حتى يموت مالتنا يسولج اسكن يمدرس كدنيا أي تقب مالتنا لا يشبع أي تقب مالتنا يسولج من الدنيا كدنيا أي تقب مالتنا دنيا በቃኝ ብሎ አይልም የሰው ልጅ ማለት ነው حتى يموت እስከ ይመድረስ ከዱንያ በቃኝ አይልም የሰው ልጅ ማለት ነው የተፈለገው ነገር ግን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚመለሱ ተውባ የሚያደርጉትን አላህ Subhanahu Wa Ta'ala ተውባቸውን ይቀበላቸዋል ነው የሰው ልጅ ምን ጊዜም ሱብሃንአላህ ያካብታል በቃኝ አይልም ማለት ነው በቃኝ አይልም የሰው ልጅ ማለት ነው فالتوبة توبة مالت هي الرجوع من ملت مالتنا فالتوبة توبة مالت هي الرجوع من ملت مالتنا من معصية الله سبحانه وتعالى كمامس إلى طاعته الله ودم التعزز من ملت مالتنا الله كمامس الله ودم التعزز من ملت مالتنا لأنه سبحانه هو المعبود حقا بتيكل يملكه الله سبحانه وتعالى بتشاسل هنا مالتنا بتيكل يملكه الله سبحانه وتعالى بتشا سلهنا وده الله سبحانه وتعالى من ملس الله ممتن بمتو الله وده متازز من ملس مال فالتوبة هي الرجوع من معصية الله إلى طاعته لأنه سبحانه هو المعبود حقا بتيكل يملكه الله سبحانه وتعالى نونا مالتنا وحقيقة العبودية يعبودية حقيقة أونته مالتنا يبارنت أونته مالتنا هي التذلل ذك مالت متنانس مالتنا والخضوع موارد ذك مالت للمعبود لم يملك أكال مالت حقيقة العبودية يبارنت تذك لن أونته مالتنا هي التذلل والخضوع متنانسنا ذك مالتنا للمعبود لمن لم يملك أكاد الله سبحانه وتعالى مالتنا محبة يميودو سيواننا وتعظيما يميكبرو سيوان مالتنا يميكبرونا يميودو سيوان لم يملكو جيتولا الله سبحانه وتعالى ذك مالت متنانس إهنو تيكرنيا بارا لا تبرو ميشلو عند سو مالتنا ينساس جنينو فإذا حصل من العبد كان دبارا كتجني شروط مشيشنا ما فق مالتنا مبرجك
عن طاعة ربه جيتاون كما تازز يميششنا يميافقفك هنا فتوبته توبه أن يرجع إليه ودى الله سبحانه وتعالى من ملسونه ويكيف ببابه الله برلاي مقوم اللبت موقف الفقير دهاي هننسو أقوام الله برلاي مقوم اللبت الذليل جيوتام يمتنانس هنا الخائف جيوتام بفرات يتمولى هنا المنكسري يتسبر هنا مرال يتسبر هنا بين يديه في التي تملته فتوبته أن يرجع إليه ودى الله ملسه ويكيف ببابه الله برلاي مقوم اللبت ملسنه أي نعم كالله سبحانه وتعالى يششنا يبرقق هنا سوى الله كما تازز توبة من النور الله ملسنه الله برلاي مقوم اللبتنه سيقوم موقف الفقير الذليل الخائف المنكسر وسطو يتسبر يهونا وسطو يقسل يهونا الخائف بفرات يتمولى يهونا الذليل بتأم يمتنانسنا زك يالا يمتتأطف يهونا بها اندم يقوم هلو بذا ملك مقوم اللبت الله برلاي مالتنو بين يديه يو الله سبحانه وتعالى في تسيقوم مالتنو توبة بذ ملك نومي قلتو مالتنو والتوبة توبة واجبة على الفور باسكوي مفهوم ياللبت نغرو قدتانو لا يجوز تأخيرها ما زجيت أي فكدم ما زجيت أي فكدم ولا التسويف بها زاري نجا مالتم أي تشالم ولا فيت توبة درجال له مالت أي تشالم لأن الله أمر بها الله توبان أزوالنا ورسوله ملك يوم بتوبة أزوالنا وأمر الله يا الله سبحانه وتعالى تإزازاتوج ورسوله ملك يوم تإزازاتوج كلها هلوان على الفوري وداون مفصم على لباتشونا مالت الله سبحانه وتعالى باروتو توبان دادرقو أزوال ملك عليه الصلاة والسلام يا الله باريوش توبان دادرقو أزوال يا الله تإزازاتنا يا ملك عليه الصلاة والسلام تإزاز وداون مفصم على لبات على الفوري وداوننا والمبادرة بمتشاكل مالتنو المبادرة الإسراع بمتشاكل بمتأدف وداونو مفصم على لباتنا ما زقيت يلبت ميان داندو سو توبة سيادرق مالتو توبة مالت الرجوع بلنال من معصية الله إلى طاعته الله سبحانه وتعالى كما مس الله ودم التازز من ملسنو سلزق إيه زاري ناقا مبال يلبتم وداونو تونجل راس بنشيكو بموتات ودا الله سبحانه وتعالى بفترة من ملس ألبتنو لأن العبد مكناتم يانا اندباريا لا يدري أيوكم منا ماذا يحصل له بالتأخير بما زيت مكنايت من اندم يفتر بت أيوكم لا يدري لأن العبد باريا لا يدري أيوكم ماذا يحصل له لسو من اندم يكسس بت مالتنو بالتأخير شازقي من اندم يفتر بت مالتنو فلعله أن يفجأه الموت دنقس موت لقطاطرو يشلال مالتنو فلعله يكجلل أن يفجأه نعم دنقس الموت موت لقطاطرو مالتنو فلا يستطيع التوبة كزام توا مدرج أي شيء مالتنو توبة مدرج يما يشلبت هونيتا لكسة يشلالنا زاري نجا مالت يلبتمنو زاري نجا مالت يلبتمنو ولأن الإصرار على المعصية بونجل لاي مكتل عن سو توبة سيادرق ولا الله سبحانه وتعالى سايم ملس بونجل لاي مكتلو يوجب قسوة القلب يلب درقنا ياسجددال لب درق اندتهون بقدة ملك يمتال مالتنا يوجب ياسجددال قسوة القلب يلب درقنا وبعده مراقونم عن الله عز وجل لبك الله سبحانه وتعالى اندرك أدرقوال مالتنا لبك الله اندرك أدرقوال لبك درق كالله يرقال مالتنا وانجل بونجل لا يمكتل سبحان الله من يوم وانجل لا سيتم هنا وند يمكتل كهونا وانجل بمسرات مالتنا إيه وانجل لا إصرار كدرق وانجل يزوى تروك هنا يوجب قسوة القلب يلب درك النان عندي فتر يدرقال مالتنا وبعده لب اندرك أدرقوال عن الله عز وجل كالله سبحانه وتعالى وضعف إيمانه إيمانهم الجواتام دكما عندهن يدرقوال مالتنا فإن الإيمان إيمان يبالو يزيد يتمرال بالطاعات عند باريا الله سبحانه وتعالى بتهزز قطر إيمانه يتمرال وينقص إيمان يكنسال بالعصيان وانجل بسرى قطر يكنسال لنا مالتنا ولأن الإصرار مكتل ويم زوتر ما زوتر مالتنا ولأن الإصرار ما زوتر
على المعصية بونجل لي إصرار ما درج بونجل لي قطعي مهون بقطعيነት ወንጀሉን መፈጸም يوجب إلفها ወንጀሉን መላመድ የሚባለው ነገር ያስገድዳል አንድ ሰው ወንጀል ላይ ኢስራር ሲያደርግ ወንጀልን ጧት ማታ ሲፈጽመው ኢልፍ ይከሰታል ማለት ነው ከወንጀሉ ጋር መላመድን ያስገድዳል ማለት ነው ይላመደዋል ማለት ነው ሲላመደው ደግሞ አደጋ ነው ከተላመደው ከዛ ነገር ራሱን መንጭቆ ማውጣቱ እጅግ በጣም ይከብደዋል ማለት ነው يجب يسجدال إلفها وانجلان ملامدين يسجدال والتشبث بها كسواغان متساسرنم يسجدال مالنم يجيب التشبث أي معنى التمسك والتعلق بالمعصية مالنم كوانجلاغان متساسرنم ملامدين يسجدال بوانجلاي مكتل مالتهم فإن النفس نفس إذا اعتادت على شيء عند النجر كتلامدتشو إذا اعتادت مالت عاد أدرجا لمد أدرجا كذا على شيء عندك النجر صعب عليها بنفس لا يكبدتل فراقه ين لمد أدرجا يازتشو النجر كسو تلجتا تجنتلا موطاتها كسو ملايتو أجوة أم يكبدتل مالتنو وحينئذ ينجز دقمون يعصر عليه بونجل يوصل يكبدوال التخلص من معصيته كونجل الله كمان مس راس موطات يكبدوال راس تخلص مات راس منጭቆ ማውጣቱ ይከብደዋል ከወንጀሉ ማለት ነው ለምን ነፍስ አንድ ነገር ከለመደችው ካንድ ነገር ጋር ከተለመደች ያን ነገር መተው ከዛ ነገር መለየት እጅግ በጣም ይከብዳታልና ማለት ነው ويفتح عليه الشيطان شيطانم በዚህ ሰው ላይ ይከፍትበታል باب معاص اخرى اكبر واعظم مما كان عليه سبحان الله ويفتح عليه በሱ ላይ ይከፍትበታል الشيطان شيطان يكفتبتال باب معاصٍ የወንጀሎችን በር ማለት ነው اخرى የሌሎች ወንጀሎችን በር አሁንም ይከፍትለታል ማለት ነው اكبر واعظم እጅግ በጣም ግዝፈት ያለውና ታላቅ የሆኑ ወንጀሎችን በሮች ይከፍትለታል مما كان عليه መጀመሪያ ከነበረበት እጅግ በጣም ግዝፈት ወዳለው ወንጀል እንዲረማመድ ያደርገዋል ማለት ነው በወንጀል ላይ የሚቀጥል የሆነ ሰው ሱብሃንአላህ ሰይጣን የተለያዩ ግዝፈት ያላቸውን ወንጀሎችን እንዲ ፈጽማቸው በር ይከፍትለታል ማለት ነው ሌሎችንም ወንጀሎች ደግሞ እንዲጨምር ያደርገዋል ማለት ነው ولذلك لازم ሲባል قال اهل العلم يوقت ባለቤቶች እንዲህ ብለዋል وارباب السلوك በትክክለኛው መንገድ ላይ የሚጓዙ የሆኑ ሰዎች ارباب السلوك ማለት يعني اهل السير على طريقة الاستقامة يعني اصحاب سير على طريقة الاستقامة ማለት በቀጥተኛው ጎዳና ላይ የሚጓዙ የሆኑ ሰዎችና የውቀት ባለቤቶች እንዲብሏል ان المعاصي ወንጀሎች ይላሉ بريد الكفر የኩፍር የክህደት ተላላኪ ነው ለክህደት መዳረሻ ነው بريد ነው ሱብሃንአላህ መሰላል ነው መዳረሻ ነው ብለዋል ይሄ معاصي የተለያዩ ወንጀሎች بريد الكفر የክህደት ተላላኪዎች ናቸው ክህደት ለመድረስ አንድ ሰው ኩፍር ላይ ለመድረስ ሱብሃንአላህ የተለያዩ ወንጀሎችን ይፈጽማል ማለት ነው እንደዛን ወንጀሎች ሲፈጽማቸው ኩፍር ላይ ሊጥሩት ይችላሉ ማለት ነው ينتقل الانسان አንድ ሰው ይረማመዳል فيها በሷ ማለት ነው በዚህ በተለያዩ ወንጀሎች አማካኝነት ይረማመዳል مرحله ደረጃ በደረጃ ካንድ ደረጃ አንድ ደረጃ ማለት ነው መረማመዳ መሰላል ሆነ ማለት ነው حتى يزيغ እስከሚጠም ድረስ عن دينه كله በአጠቃላይ ከአላህ Subhanahu Wa Ta'ala din ተስፈንጥሮ እስከሚወጣ ድረስ ማለት ነው ወንጀል ለኩፍር ለክህደት ምንድነው መንደርደሪያ ነው ማለት ነው ተላላኪ ነው ማለት ነው ሰዎችን ኩፍር ላይ ለማድረስ ተላላኪ ነገር ነው ማለት ነው مرحله ደረጃ ነገር ነው አንድ ሰው ينتقل الانسان فيها በወንጀል ላይ مرحله ካንድ ወንጀል ወደ አንድ ወንጀል ካንድ ወንጀል ወደ አንድ ወንጀል አንድ ሰው ሱብሃንአላህ የሚረማመድበት የሆነ ነገር ነው ينتقل الانسان فيها نعم بوንጀል ውስጥ ማለት ነው مرحله ማለት ነው ካንድ ደረጃ አንድ ደረጃ انتقال ያደርጋል ይንቀሳቀሳል ይዘዋወራል ማለት ነው حتى يزيغ عن دينه كله ሙሉ ከዲኑ እስከሚወጣ ድረስ ማለት ነው نسأل الله العافية والسلامة الله سبحانه وتعالى عافية سلاما እንጠይቀዋለን ይላሉ ሼኹ رحمه الله تعالى ይሄ የሚያስደው ምንድነው በጣም ከባድ መሆኑን ነው የሚጠቁመን ማለት ነው
ከባድ ነው አደጋ ነው ጥንቃቄ ልናደርግ ይገባል ማለት ነው ጥንቃቄ ልናደርግ ይገባል ተውባ እንድናደርግ አላህ Subhanahu Wa Ta'ala አዞናል ተውባ እንድናደርግ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም አዘውናል ተውባ ማድረግ አለብን ተውባ ብሎ ማለት አንድ ሰው አላህን ከማመጽ አላህን ወደ መታዘዝ መመለስ ነው ለምን በትክክል የሚመለከው አላህ Subhanahu Wa Ta'ala ነው ስለዚህ ለአላህ Subhanahu Wa Ta'ala የተናነሰ ሆኖ ዝቅ ያለ ሆኖ አላህ Subhanahu Wa Ta'ala የሚወድና ለአላህ ትልቅ ክብር የሚሰጥ ሲሆን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለስ ነው ተውባን ደግሞ ማዘግየት አይፈቀድም ቶሎ በፍጥነት ተውባ ማድረግ ዋጅብ ነው ለምን እያንዳንዱ ባሪያ መቼ እንደሚሞት አያውቅም ድንገት ሞት መጥቶ ሊያነሳው ይችላልና ማለት ነው ተጨማሪ ደግሞ በወንጀል ላይ መቀጠል አንድ ሰው ተውባ አላደረገ ማለት አልተመለሰም ማለት በወንጀል ላይ ይቀጥላል ማለት ነው በወንጀል ላይ መቀጠል ደግሞ ልብ እንዲደርቅ ያደርጋል ማለት ነው ልብ ከደረቀ አሁንም ደግሞ ከአላህ Subhanahu Wa Ta'ala እንድርቅ ያደርገዋል ልብ ማለት ነው ኢማኑም ይደክማል ማለት ነው ለምን ኢማን በጧዓ አላህን በመታዘዝ ይጨምራል አላህን ሲያመጽ አንድ ሰው ይቀንሳልና ማለት ነው ተጨማሪ በወንጀል ላይ መቀጠል ያን ወንጀሉን መላመድን መላመድ ይመጣል ማለት ነው ከወንጀሉ ጋር ይተሳሰራል ማለት ነው ምክንያቱም እያንዳንዷ ነፍስ አንድን ነገር ከአንድ ነገር ጋር ከተላመደች ከዛ ነገር መለየቷ እጅግ በጣም ይከብዳታልና ማለት ነው ይሄ ከሆነ ደግሞ ከወንጀል ራሱን መንጭቆ ማውጣት በጣም ይከብደዋል ሰይጣንም ደግሞ የተለያዩ ወንጀሎችን እንዲፈጽማቸው የተለያዩ በሮችን ይከፍትለታል ለምን አንድ ወንጀል ሲሰራ ሌላ ወንጀል ደግሞ በጎን እንዲሰራ ያደርገዋል ሌላ ወንጀል ደግሞ እንዲሰራ ያደርገዋል ማለት ነው ይሄ ደግሞ ሙሉ ከኢስላም ጥርግርግ አድርጎ እንዲወጣ ሊያደርገው ይችላል نكتفي بهذا المقدار هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد